أيها الإخوة المؤمنون وأيتها الأخوات المؤمنات، قال الله العظيم في محكم كتابه: بسم الله الرحمن الرحيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. أنا رحت شوية أغير اليوم بالخطبة، أتكلم بالأول إنجليزي وبعدين بالعربي بعد إذنكم. I would like first to thank Allah subhanahu wa ta'ala for giving me the opportunity to visit the shrine of our beloved Imams alayhim as-salam, Al-Imam Ali ibn Musa al-Ridha salawatullahi wa salamuhu alayh, Al-Imam Amir al-Mu'mineen salamullahi alayh, Al-Imam al-Husayn salawatullahi wa salamuhu alayh, Abu al-Fadl al-Abbas wa sa'ir al-A'imma. I have visited them. You were all in my dua throughout my trip, wherever I went, and any shrine I visited, you all were in my dua. I prayed for all of you. I prayed for your prosperity. I prayed for your success. And also I ask Allah subhanahu wa ta'ala to grant us all the opportunity to visit these shrines, these holy shrines, all together, inshallah. Muslim historians say that the hijrah of the Prophet, his migration from Mecca to Medina, took place in the month of Rabi', the month we just passed. And because I was away, I couldn't speak about that subject during the month of Rabi', so I would like to speak about that subject since it is a very important subject, the migration of the Prophet from Mecca to Medina. We know that the Prophet sallallahu alayhi wa alihi wasallam spent 13 years after he became a prophet in Mecca, spreading Islam, teaching people, striving in the way of Allah subhanahu wa ta'ala, doing his best to educate people, to teach them, and to bring them to Islam. And he did everything possible, everything within his capacity. Of course, we all know that the Prophet sallallahu alayhi wa alihi wasallam in Mecca encountered a very severe campaign of resistance by Kuffar, who would not let him to disseminate the message of Islam. He was encountered by rejection, by abuse, by defiance, and by a psychological warfare that was followed by a physical war. So the reason he migrated from Mecca to Medina, it's not because he was afraid for his life. The Prophet didn't care about his life. We know the Prophet sallallahu alayhi wa alihi wasallam would give everything he has and he possesses to Allah subhanahu wa ta'ala. The reason he migrated from Mecca to Medina is because there was no potential in Mecca anymore. Mecca was not capable of growth that he was seeking. He wanted to take the message of Islam to the entire world. Mecca would not let him. Mecca would choke him up, would persecute him, would persecute his companions, would do everything to undermine him. So when his uncle Abu Talib died, when his wife Khadija died,
Allah subhanahu wa ta'ala revealed to the Prophet, Ya Muhammad, ukhruj min Makkah, faqad mata fiha nasiruk. Those who were supporting you died. And you need to disseminate the message of Allah. You need to continue your mission. And Makkah is not the right ground. You need to move on. You need to find another land, another place where you can grow and your religion can grow. So he had to leave. Of course, there was a plot. There was a scheme conducted by the kuffar to kill the Prophet, to assassinate the Prophet. According to the Quran. But the major reason sallallahu alayhi wa alihi wasallam left his hometown, the city in which he was born and grown, and the city that witnessed the first revelation of Quran, is because the Prophet sallallahu alayhi wa alihi wasallam could not continue his mission in Mecca. Therefore, he needed another fertile ground in order to expand and in order to embark on a new project. He established a new society in Medina. He established a new military. Indeed, he created a new identity for Islam when he moved to Medina. In Mecca, he was not able to do that. You know, the first masjid was built in Islam where? In Quba, in Medina. Why it was the first masjid built in Islam? 13 years after the Prophet was sent as the messenger. Why it took the Prophet 13 years to build the very first masjid? Simply because he wasn't able to build any masjid in Mecca. Meccans would not allow him. He would not even have that much freedom to build a masjid, not alone a society. So he had to meet his potentials in Medina and start disseminating the message of Islam from Medina. And he succeeded. In 10 years after his migration, Islam became the dominant force, not only in Medina, but in the entire Arabian Peninsula. The entire Arabian Peninsula came under the banner of Islam. And the entire Arabian Peninsula became a Muslim state. So the Prophet sallallahu alayhi wa alihi wasallam was with his smart move from Mecca to Medina, he was able to take Islam to new horizons, great horizons. Of course, when the Prophet made that move, when he left Mecca, his hometown, the place he was born in, the place he spent 53 years in, it wasn't a difficult decision for the Prophet to make. He has his emotional attachment like anybody else. It would be very difficult for the Prophet to leave his hometown. And history tells us that during the last minutes before leaving Mecca, the Prophet stood up on the top of a hill, adjacent hill to in Mecca, looking at Mecca while his tears were flowing on his cheek, saying, addressing Mecca, Allah ya'lam anni la ziltu uhibbuki, walakin ahlaki akhrajuni. I love you, Mecca. You have a special place in my heart. But what can I do? Your people do not let me work. They are pressuring me, they are persecuting me. They are not allowing me to meet my potentials. That's why I have to leave Mecca. Otherwise, who would leave a holy city like Mecca? Why? But when the dignity of the Prophet
was compromised and his future vision for Islam was compromised, Allah tells the Prophet, leave Mecca. Leave Mecca. You know, there is an ayah in the Quran. I don't know if you have paid attention. Allah subhanahu wa ta'ala says, لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. Allah says to the Prophet, as holy as Mecca is, but when your dignity, ya Rasulullah, has compromised, Mecca has no sacredness anymore. It's not going to be sacred. Because the sacredness of the Prophet is this, the sacredness of holy of such a holy city, Mecca, is a stem from the sacredness of the Prophet. So when the Prophet sallallahu alaihi wasallam is undermined, when his dignity is compromised, Mecca will have no sanctity. That's why he had to leave Mecca, go to Medina and establish a new society and continue his mission. That's the most important thing that the Prophet had in his mind, to continue his sacred mission. Because a city, a building, would not limit the potential of the Prophet, and should not. So if he cannot deliver his message in Mecca, fine, he would go to Medina. He goes with so much pain in his heart, but he chooses to go to Medina, to another place, to find the right place for him to spread his wings. And of course, it was not a personal issue. The Prophet sallallahu alaihi wa alihi wasallam was commissioned by Allah. He was not working for himself. If he wanted to work for himself, he would have stayed in Mecca and enjoyed his hometown. But because he dedicated his life to his mission, he had no choice but to leave Mecca and go to Medina and stay there and start his mission from Medina and continue. And he succeeded. In 10 years, he succeeded to become the dominant force, not only in Medina, but in the entire Arabian Peninsula. 8 years later, Allah subhanahu wa ta'ala had enabled him to come back to Mecca, conquering Mecca. The very same city that fought against the Prophet and did everything possible to undermine him, finally, that city came under his domination, ironically. It was conquered by him. And he entered Mecca triumphant, bringing the torch of Islam back to the same city that resisted him, persecuted him, killed his uncle, killed his companions, tortured many of them. And that was a great miracle of the Prophet sallallahu alaihi wa alihi wasallam, that he left Mecca 8 years ago persecuted, but 8 years later he came back triumphant. And that is one of the greatest victories that the Prophet sallallahu alaihi wa alihi wasallam had achieved in his life through this migration, this very blessing or a blessed migration, through his smart move, by not staying stagnant in Mecca, by moving on and opening new horizons for Islam. I think it is enough for me to speak in the first sermon. Let me move to the second sermon. Bismillah ar-Rahman ar-Rahim. Qul huwa Allahu ahad. Allahu samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. بسم الله الرحمن الرحيم. الحمد لله خالق الخلق، باسط الرزق، فالق الإصباح،
للجلال والإكرام والفضل والإنعام. الحمد لله الذي بعد فلا يرى وقرب فشهد النجوى تبارك وتعالى. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد عبدك ونبيك وحبيبك وصفيك وخيرتك من خلقك وحافظ سرك ومبلغ رسالاتك، أفضل وأطيب وأطهر ما صليت على أحد من العالمين. وصل على أخيه ووصيه من بعده علي أمير المؤمنين، وصل على الصديقة الطاهرة فاطمة سيدة نساء العالمين، وصل على سبطي الرحمة وإمامي الهدى الحسن والحسين، وصل اللهم على أئمة المسلمين علي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي والخلف القائم الحجة المهدي أرواحنا فداه، وعجل الله تعالى فرجه وسهل مخرجه وجعلنا من أنصاره وأعوانه والذابين بين يديه بإذن الله. صلوا على محمد وآل محمد. I would like to ask my beloved English-speaking brothers and sisters to be patient with me today. I'm going to speak in Arabic in my second sermon. And because there isn't much time to talk about the same subject, I'm going to talk today in Arabic. I'm going to talk about it next week, next Friday at 8 p.m. at the YMA, inshallah. So for those who don't understand Arabic, they either rely on their friends who are sitting next to them to translate, or they can wait, inshallah, till next week, where I'm going to address the same subject, inshallah, during the YMA program. Sallu ala Muhammad wa ali Muhammad. Ahibba'i, ikhwati wa akhawati, abna'i, aba'i, لقد مضى على وجودي في المركز الإسلامي 18 سنة، صار لي 18 سنة أنا هون في المركز الإسلامي أخدمكم من كل قلبي، وأنتم أصبحتم أهلي وإخوتي وأحبتي، وأشعر وأنا بينكم أشعر أنا واحد منكم. لم أجد أطيب من هذه الجالية، ولم أتعرف على أناس أشرف منكم وأطيب منكم وأفضل منكم. ولا أقول هذا الكلام مجاملة أو تبييض، أنتم تعرفوني أنا مش أهل تبييض ومجاملة وإرضاء خواطر. بعد 18 سنة من وجودي في المركز الإسلامي، أنا حابب اليوم كم دقيقة أصرف معكم ل إلقاء نظرة على واقع المركز الإسلامي، وأشارككم هذه الرؤية وأستخلص منها نتيجة. صار لي 18 سنة أنا هنا، شفتوني وعرفتوني. بعد 18 سنة من وجودي في المركز الإسلامي، أنا أشعر طبعا والمرارة تعصر قلبي أنني انتهى دوري في المركز الإسلامي. أرجوكم رجاء خلوني أكفي. أرجوكم الله يخليكم اسمحوا لي. أحبائي، أنا أشكر محبتكم وأشكر عواطفكم، لكن خلوني أكفي وأسمع شو عندي، وأنا بعدين أسمع اللي أنتوا تقولوا، بس خلوني أكفي كلامي.
خلال 18 سنة مضت أنا ساهمت في بناء المدرسة الإسلامية، ساهمت في إيجاد منظمة للشباب الـ YMA، ساهمت في بناء هذا الصرح العظيم الذي هو مفخرة لكل المسلمين. عملت اللي علي، وأنا إنسان عندي طموحات كثيرة، أنا إنسان طموح، لا أحب السكون بل أطمح إلى التقدم والتطور. لكن بعد 18 سنة أشعر أني ما فيني أتحرك أكثر، يداي مربطتان، أشعر أنا مخنوق، عندي أحلام وآمال أود أن أحققها، مش لنفسي، للجالية، لكني مش قادر على تحقيقها. مثلا أنا بودي أن نأسس جامعة إسلامية، كلية إسلامية، إذاعة إسلامية، راديو إسلامي، تلفزيون إسلامي، مستوصف خيري. أنا حابب أشوف يكون عندنا نيرسينج هوم إسلامي. أنا حابب هالمشاريع تتحقق، وأنا أشعر أن عندي طاقة أنا قادر على تحقيقها، لكن مش بالمركز الإسلامي، مش قادر، وأقولها بكل صراحة، لأن الفيجن كما يقولون والرؤية عندي تختلف كليا عن رؤية بعض الإخوة الطيبين في المركز الإسلامي. هم لهم تصور وأنا لي تصور آخر. هن يفكرون، بعضهم طبعا، بعضهم، المركز الإسلامي نادي أو مسجد الضيعة نجتمع فيه ونشرب فيه قهوة، محل الجنائز نصلي على الموتى وانتهى الأمر. لا، أنا أشوف مهمة المركز الإسلامي أكبر وأعظم من هذا. مهمة المركز الإسلامي أن لا يكون مسجد ضيعة، بل أن يكون مركز للمسلمين جميعا، مثل ما سماه الشيخ الشري الله يرحمه، أن يكون المركز الإسلامي وليس الشيعي، أن يكون المركز الإسلامي وليس العراقي، أن يكون المركز الإسلامي وليس اللبناني، أن يكون المركز الإسلامي وليس الضيعوي، أن يكون مركز الإسلام في هذه البلاد، لا مركز الضيعة، لا نادي نجتمع فيه نشرب فيه قهوة وناكل فيه بعات ونجمع فيه نعمل حفل تبرعات وكان الله غفورا رحيما. لا، أنا أشوف رسالة المركز الإسلامي أكبر وأعظم، وأنا وصلت إلى نقطة طريق مسدود، أكثر من هذا ما فيني أستمر مع الوضع الحالي، ما فيني. أنا حابب أحقق هذه الطموحات للجالية، لكن أشعر وبصراحة وبمحبة أني بعد هالسنوات وصلت إلى طريق مسدود، لا أتمكن من تطوير الوضع أكثر، وأصبح المركز الإسلامي منطقة برأيي غير قابلة للتطور مع الوضع الحالي، مع الوضع الحالي، إلا أن تكون هناك معجزة تغير الوضع. ولذلك هذه نقطة أيها الأحباء أود أن أشارككم فيها وأطرحها عليكم. النقطة الأخرى أيها الأعزاء، أنا أنتمي إلى مذهب أهل البيت عليهم السلام، أنا أنتمي إلى مدرسة الإمام الحسين سلام الله عليه، الذي علمنا وعلم المسلمين وعلم أحرار العالم مبدأ عظيم، وهو هيهات منا الذلة. والحديث الشريف عن رسول الله صلى الله عليه وآله وسلم يقول، ما مضمونه ما معناه، إن الله فوض إلى المسلم إلى المؤمن كل أموره إلا أن يذل نفسه. وأنا عم أشعر أنه مع استمراري في البقاء في المركز الإسلامي كرامتي عم تتعرض إلى الخطر، سمعتي عم تتعرض إلى الخطر،
وأنا سمعتي وكرامتي عندي أعز من أي شيء. صحيح المركز الإسلامي عزيز على قلبي، لكن كرامتي وسمعتي أعز عندي من المركز الإسلامي ومن كل شيء. أنا عندي كرامة، وكرامتي عم تتعرض إلى الانتهاك بين فترة وأخرى. المشكلة ما بدأت أمس أيها الأعزاء ولا أول أمس، المشكلة بدأت منذ 18 سنة، من أول يوم أنا فتت على المركز الإسلامي بدأت المشاكل. بدأ هناك من يسعى للتخريب ووضع العصي في الدواليب والإيذاء وإثارة الفتن والمشاكل، بس أنا كنت ساكت. سمعت من عندي كلام؟ مضى 18 سنة أنا سمعت مني، اشتكيت يوم من الأيام، حكيت لكم عن المشاكل والمعاناة اللي عم أمر فيها هنا في المركز؟ أبدا. حفاظا على الوحدة، حفاظا على وحدة الجالية، حفاظا على سمعة الإسلام والمسلمين ونحن أقلية في هذه البلاد، أنا سكتت وتجرعت الغصص بعد الغصص والآلام بعد الآلام والإيذاء بعد الإيذاء، ما قلت شيء أبدا. كان صراع داخلي، مع ذلك كنت متحمل. لكن قبل 5 سنوات البعض في المركز الإسلامي اختار أن يفجر الصراع وينقله إلى الخارج وينشر في الجرائد، وتتحدث عنه قناة العربية اللي هي قناة العبرية، وكتبوا رسائل للبيوت وللأسر، ما بقوا شتمة ما شتموني فيها، ما بقوا كلمة ما ألصقوها فيها، ما بقوا سب ما استعملوه. سموني زاني، سموني حرامي، سموني زنديق، سموني شويخ، والحبل على الجرار. اسمح لي حاج عفو. وإلى اليوم مستمر الحرب ولم تتوقف، وراحوا يدفعون لهذا الصحفي وذاك تلك الصحفية أموال ليشتموا أكثر ويسبوا أكثر، وأنا ساكت. أنا كل هالفترة ساكت، لا إجيت إلكم حكيت ولا حكيت لشخص ولا اشتكيت أبدا. نعم مقابلة بسيطة عملتها مع أحد الصحف المحلية، تطرقت إلى جزء بسيط جدا من المعاناة التي أمر بها. شو المشكلة؟ يوم يقولون هذا سرق الأموال والخمس، خلصنا من هالشغلة، قالوا هذا عراقي وما بدنا العراقي والعراقيين. طيب أنا أسأل سؤال، يوم اللي جبتوني على المركز ما كنتوا تعرفون أنا مولود بالعراق؟ بعد 18 سنة اكتشفتوا أنه أنا مولود بالعراق؟ ثم إحنا في الإسلام هل عندنا عراقي ولبناني ويمني؟ وإنتوا اللي تعرفتوا علي عرفتوني عن كثب وقرب، هل شفتوني يوم من الأيام أنا أميز بين لبناني وعراقي ويمني؟ أنا مثل ما عندي أصدقاء من العراق عندي أصدقاء من لبنان بل أكثر، مثل ما عندي أحباء من العراق عندي أحباء من لبنان وعندي أحباء من اليمن وعندي أحباء. أنا بالنسبة إلي المؤمنين كلهم إخوة، رب أخ لك لم تلده أمه. أنا ما أميز بين عراقي ولبناني ويمني وأفغاني، أنا بالنسبة إلي المسلمين كلهم سواء، ما ميزت بين جنسية وأخرى. مكتبي يفوت عليه العراقي والإيراني واللبناني والأفغاني والأسود الأمريكي والأبيض الأمريكي، وأنا أخدم الكل. شو المشكلة إذا كان واحد مولود بالعراق؟ لا، بعض الناس في الجامع هون في قيادة هذا الجامع عنده مشكلة مع العراقي مع المولود في العراق، وأنا أعتقد هؤلاء البعض اللي عندهم مشكلة مع القائد يكون مولود في العراق، هذا مشكلته مش معي أنا بس، هذا مشكلته حتى مع الإمام المهدي عجل الله فرجه. أنا أتوقع بكرة لو يطلع الإمام المهدي
ويجي على الجامع بعض الناس يقولون ما بدنا إياك، أنت مولود بالعراق بسامراء، روح شوف طريقك. إذا هذا المنطق، هذا المنطق راح يتطبق حتى على الإمام المهدي عجل الله فرجه. شو المشكلة؟ هل أن يكون الإنسان مولود في العراق جريمة يعاقب عليها؟ هل إحنا عندنا في الإسلام هذا المنطق السقيم، منطق عراقي وغير عراقي؟ طيب أنا بدي أسألكم سؤال، لو واحد منكم يروح يجيب خادمة، لو واحد منكم يروح يجيب خادمة من الفلبين، من سريلانكا، من وين ما بده يجيب خادمة مع احترامنا للخادمة، وهذه الخادمة تخدمك في بيتك 18 سنة ليلا ونهارا وتقدم لك كل الخدمات بكل ممنونية ومحبة، بعد 18 سنة يطلع واحد ابنك أو خيك أو جارك يتطاول على هذه الخادمة السريلانكية يسميها زانية وحرامية وكذا وكذا، كنت ترضى أنت؟ أترضى هذا لخادمتك؟ إذا ما ترضوا للخادمة ترضوا لإلي أنا؟ ترضون هذا الشيء لإلي؟ ماذا رأيتم مني؟ 18 سنة أنا هنا، يوم أجيت كان عمري 32 سنة، الآن عمري 50 سنة، صرفت أحلى أيام شبابي هنا أخدمكم، أخدم هذه الجالية ليلا ونهارا. أعزائي أنا الصبح أحيانا أولادي يطلعون من البيت أنا نايم، ثم أنا أفيق وأطلع للجالية وأخدم الجالية وأرجع للبيت ألاقيهم هن نايمين، أولادي ما أشوفهم لأني مشغول في خدمة الجالية. هذا جزائي بعد 18 سنة؟ هذا كان جزائي؟ ليش؟ شو اللي أنا عملته غلط؟ شو اللي قصرت فيه؟ ما أظن في تاريخ المركز الإسلامي اللي يمتد إلى 53 سنة، وأقولها بكل جرأة وبكل صدق، لم يأتي شيخ في تاريخ المركز الإسلامي خدم المركز الإسلامي وخدم الجالية بمقدار ما أنا خدمتها، وهذا واقع مش مبالغة. ما حدا جاب أموال للمركز الإسلامي قد ما أنا جبت أموال للمركز الإسلامي، ما حدا خدم شباب المركز الإسلامي قد ما أنا خدمت شباب المركز الإسلامي. أنا شاركت في الأسابيع، شاركتكم في أفراحكم وأتراحكم وأحزانكم وأسابيعكم وكتب كتابكم وعاشوراءكم وعيدكم ورمضانكم وكل المناسبات، أنا دائما هنا في الخدمة. كثير منكم يعمل 5 أيام بالأسبوع ويستريح يومين، أنا أشتغل 7 أيام بالأسبوع، أحرم أولادي وزوجتي أحيانا من أمور لأني أنا مشغول بأمور الجالية وخدمة الجالية وخدمتكم. هذا الذي أستحقه بعد 18 سنة تطاول؟ الله يرضى بهذا الشيء؟ الإهانات، السب، التجريح، الاعتداء، الكذب، البهتان، الافتراء، الافتراء تلو الافتراء، الكذب تلو الكذب. أنا شايف بعض الأخوة في قيادة المركز الإسلامي صار ما عنده هم وغم إطلاقا إلا محاربة القزويني بس، أصبحت محاربة القزويني هدف مقدس عند بعض الأخوة في المركز الإسلامي. طبعا لا تفهموني غلط، أكثرية الساحقة من أعضاء المركز الإسلامي أناس طيبون، نبلاء، شرفاء، فيهم أناس خدموا المركز من كل قلبهم وروحهم. عندك الحاج علي فايز، عندك الحاج شفيق موسى، عندك الحاج حسين حمود، عندك الدكتور وليد حارب، حاج علي سعد، فيني أعدد كثر، ناس طيبون مؤمنون طاهرون مخلصون عم يخدموا من كل قلبهم. الحق يجب أن يقال ولا تبخسوا الناس أشياءهم، هذا واقع أن هناك عدد كبير من أعضاء المركز يعملون بكل محبة وبكل إخلاص، بارك الله بهم. لكن خلي اسمحوا لي هؤلاء الأحباء أقول كلمة، أنهم مغلوبون على أمرهم. هناك من اختطف
قيادة الجامع وقرار الجامع، وصار يتصرف كما يريد ويملي إرادته على الأكثرية الساحقة من أعضاء المجلس. ولم يتمكن الأكثرية الساحقة من أعضاء المركز الذين هم طيبون وشرفاء ونبلاء، لم يتمكنوا من إيقاف هؤلاء، ما تمكنوا، إما خوفا أو حياء أو عدم قدرة، ما بعرف، لسبب من الأسباب الأكثرية الساحقة من أعضاء مركز الأمناء لم يتمكنوا من إيقاف التجاوزات الوقحة والاعتداءات التي تتم ليلا ونهارا. يا عمي ذولا سكتوهم، صار لهم 18 سنة عم يخلوا العصي بالدواليب، صار لهم 18 سنة يسبوا ويشتموا، صار 5 سنين عم يبعثوا برسائل إلى الجالية وإلى العالم وإلى قناة العربية، واللي يسوى وما بيسوى يشتفهم في إمامكم ويسبوا، ما بقوا كلمة وسخة ما استعملوه. سيدنا لحظة بس خلوني أكفي. الجامع هو ملك للجامع. حاج حبيبي حبيبي الله يخليك حاج، بس خلوني أكفي. طيب سبوني شتمتوني، شو إلكم مع والدي؟ والدي رجل عالم مجتهد فاضل من أشهر شخصيات العالم الإسلامي اليوم، رجل مقدس، ليش عم تطاولون عليه؟ ليش عم تطاولوا على زوجتي وأولادي وعائلتي؟ ليش؟ شو المشكلة؟ أنا ما بدي أمدح كثير، عائلة القزويني عائلة شريفة معروفة بتربية وإنجاب العلماء والخطباء والوعاظ، شو التطاول علي وعلى أسرتي؟ ليش؟ لماذا تقبلون هذا النوع من الإسفاف أيها الإخوة؟ هذا الإسفاف الذي لا تقبلونه لكلب يعمل عندكم أو قط يعمل في بيتكم يعيش في بيتكم، لو عدكم بسينة في البيت أنتم ما تقبلون تتعرض إلى الإهانة، ليش تقبلوها علي أنا؟ شو عملت أنا؟ خلال 18 سنة أيها الأعزاء مئات، أقول بدون مبالغة والله، مئات من البنات من بناتكم أنتم تحجبن على يدي، مئات من شبابكم أنتم وأولادكم تعلموا الصلاة والصيام على يدي، المئات من أولادكم وشبابكم ذهبوا إلى الحج معي، العشرات من أولادكم وبناتكم زوجتهم أنا على إيدي، هذا الذي أستحق؟ أنا كنت أب وأخ وخادم وصديق لهذه الجالية ولهذا المركز، هذا الذي أستحقه بعد 18 سنة؟ إذا أنا غلطان قلوا لي يا جماعة أنت غلطان، إذا أنا عم أحكي كلام برات الطريق قلوا لي. عراقي عراقي عراقي، خل أحكي لكم القصة أيها الأعزاء. أنا لما أجيت هون، كثير منكم يمكن ما بتتذكروا لأنه بعضكم جداد على المركز الإسلامي، بس اللي كانوا قبل يتذكروا كيف كان وضع المركز الإسلامي. كان المركز الإسلامي يمر بحالات الاحتضار لما أنا أجيت، خلي يشهد لي اللي يشاهدوا الواقع، المركز الإسلامي كان يمر بحالات احتضار. ليش؟ كل يوم شيخ مزعوب وشيخ تارك، شيخ طالع وشيخ فايت، صار 5-6 مشايخ مزعوبين من المركز، ومضت فترة ما كان في قيادة إسلامية. بعدين حكوا معي الإخوان وأنا قبلت أجي أكون هون. الحاج حسين مقلد الله يرحمه، بعضكم تعرفوه، من مؤسسي هذا المركز، هو روالي هالقصة، قال قبل مجيئك أنت أنا يعني إلى المركز الإسلامي، ذهب وفد من المركز الإسلامي إلى لبنان والتقوا بالمرحوم الشيخ محمد مهدي شمس الدين رضوان الله عليه، قالوا له مولانا ما عندنا قائد، ما عندنا شيخ، بدنا تلاقي لنا شيخ متعلم ورايح للحوزة ويتكلم لغة إنجليزية طليقة ويخطب فينا عربي وإنجليزي. الله يشهد هذا كلام نص عبارة الحاج حسين مقلد، قال قلنا للشيخ شمس الدين شوف لنا شيخ من لبنان بهذه الصفات. شو قال لهم الشيخ شمس الدين؟ قال لهم لو كان في هيك شيخ كان عمل رئيس جمهورية بلبنان. طيب انتم ما لقيتوا لا بلبنان ولا بغير لبنان حدا ينقذ الموقف،
ويصير إمام المركز ويجمع الجالية. بدأنا من الصفر. لما بلشت قبل 18 سنة صلاة الجمعة ما كان يحضر فيها أكثر من 100 شخص. اليوم شوفوا اطلعوا شوفوا صلاة الجمعة. عاشوراء كان عندنا بالعربي، بالإنجليزي ما حدا كان يحضر لأن ما كان في برنامج عاشوراء بالإنجليزي. شوفوا اليوم برنامج عاشوراء كيف صار، الحضور اللي صار عندنا. الجامعات والمراكز والكنائس اللي زرتها، أنا ما صنعت اسم فقط لنفسي، صنعت اسم للإسلام وللمركز هنا. أكثر من 400 كنيسة وجامعة أنا رحت زرتها وألقيت فيها. هل هذا العمل يستحق التجريح؟ لما بدي أذكركم قبل 3 سنوات لما إجا هذا المجرم تيري جونز، من الذي تصدى له أيها الأعزاء؟ بالنيابة عن 1,600,000,000 مسلم، مين تصدى له؟ مين ألقم حجر وخجله وخزاه قدام العالم؟ مين طلع قدام الملايين في أمريكا وغير أمريكا تحدى هذا الرجل وسدد إليه ضربة قاضية أخسأت بالنيابة عن المسلمين؟ نسينا؟ نسينا؟ ليش ننسى؟ ليش هذا الجحود؟ ليش هذا النكران؟ ليش هذا الاعتداء؟ مرة قالوا عراقي، مرة قالوا ما بعرف خمس، مرة قال زوجوني. كم مرة لهلا مزوجيني؟ صار 10 مرات مزوجيني، مزوجيني وعندي أولاد وعندي قصور بعدلون وما بعرف بيروت وأشياء اللي أنا بحياتي والله لا سامعها ولا أعرف. أنا ماكنة الكذب قائمة على قدم وساق تختلق الأكاذيب والاتهامات. كل يوم طلعي لنا شغل. بدي أذكر شغلة أخرى أيها الأعزاء وأنتوا قرروا شوفوا كلامي صحيح ولا لا. أنا شوية تأخرت معلش بس ما راح تخلص خلال دقائق. جاني يوم من الأيام الأخ رون حداد، تعرفون رون حداد رئيس شرطة ديربون، رجل مش مسلم مسيحي بس آدمي شريف نبيل. تعرفون ماذا قال لي؟ حكى لي القصة قبل شهر هون عندي بالمكتب. قال يا سيد قبل 5 سنين لما بلشت المنشورات تطلع ضدك استغربت أنا، فاتصلت بأحد أعضاء المركز قلت له شو القصة؟ شو مش مشكلتكم أنتو في المركز؟ الله يشهد على ما أقول، هذه لأنقل لكم العبارة التي ذكرها رون حداد بالضبط كما قال لي. رون حداد يقول اتصلت بأحد أعضاء المركز قلت له شو المشكلة؟ شو صاير أنتو عندكم؟ قال لي ولا يهمك، بعد كم يوم بدنا نزعب القزويني ونخلص من عنده. قلت له ليش بدكم تزعبون القزويني؟ شو عامل القزويني؟ قال لي القزويني جاي وجايب العراقيين كلهم وما عدا في مكان لللبنانيين في الجامعة. هذا الكلام يقال لشخص مو مسلم مسيحي. من؟ من شخص هو مسؤول في المركز الإسلامي. أعزائي أحبائي، ما أعتقد أن شخصا آخر كان يتحمل ما أنا تحملته خلال 18 سنة بلا ما يتحدث، بلا ما يطلع يشتكي، بلا ما يقول شيء أبدا. حقيقة إذا هذه العبارة تصدق فهي تصدق علي، أنه ما أوذي شيخ أو سيد أو عالم بمقدار ما أنا أوذيت. حقيقة أنا أنتوا تشوفوني هنا أبتسم في وجوهكم لكن قلبي يعتصره الألم. أمس زوجتي قالت لي أنت صار لك 18 سنة تيجي من الجامع منهك تعبان متوتر متألم، إلى متى بدك تتحمل هالوضع؟ خلص يا أخوان خلص، وصلت إلى نقطة لا أشعر أني أتحمل ولا الله سبحانه وتعالى مكلفني أكثر من هذا. لأن القرآن يقول لا يكلف الله نفسا إلا وسعها، هذا تحملي، أكثر من هذا ما فيني أتحمل. صلوا على محمد وآل محمد.
على كل حال أيها الأعزاء أيها الطيبون، أنا بعد كل هذه السنين والمعاناة وصلت إلى قرار أيها الأعزاء. حبيبي سيد، حبيبي سيد، الله يديمك. أنا أشكر مشاعركم، أنا أشكر مشاعركم، أشكر محبتكم، أشكر عطفكم، أشكر نبلكم. أرجوكم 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 أيها الأحباء، أنا أشكر عواطفكم، أشكر محبتكم، أنا خادم لكم. استريحوا، رجاء استريحوا، رجاء استريحوا أيها الأعزاء، رجاء أعزائي استريحوا، رجاء رجاء مولانا خلينا. أرجوكم أيها الأحباء استريحوا. كلمة حبيبي استريح استريح. نعم بس دقيقة، معلش بس خل أخلص نعم دقيقة دقيقة دقيقة. أعزائي استريحوا، أرجوكم استريحوا، أتوسل فيكم استريحوا. Please sit down. Please sit down. أنا أشرفت على نهاية حديثي، بدنا نخلص وأنتقل إلى صلاة الجمعة. أحبائي أيها الأعزاء اسمعوني، الله يخليكم، صلوا على محمد وآل محمد. الله يخليكم، اسمحوا لي بس أكفي، بس أكفي دقائق، ما عندي شيء بعد. أرجوكم أرجوكم أحبائي، الله يخليكم أرجوكم، الله يخليكم أحبائي، أتوسل فيكم. نعم صح صحيح اخواني، ارجوكم خلوني اكفي. لا تدعوا مع الله يا احد. احبائي اللي مش معازبه هو يفل، مين واحد غيره لا انا ما اسمي اعضاء، لا حاجه لتسميه اعضاء. فين كلهم يقول هو بيملك الجامع، مش عزون ولا على ولا على رحمه. اسمحوا لي الله يخليكم، مش على الجامع لا لك ولا لحنا فيه. صلوا على محمد وآل محمد، صلوا على محمد وآله. بعد 30 سنة كلت تحت الأرض، جامع لازم يبقى هو. أحبائي أحبائي أنا أشكر، أنا أشكر ألطافكم، أشكر محبتكم، أشكر نبلكم. الله يخليكم، الله يخليكم، اسمحوا لي بس خل أكفي. الله يخليكم بس اسمحوا لي خل أكفي، خل أكفي. الله يخليكم، أنا هذا القرار أحبائي بس اسمحوا لي أكفي. الله يخليكم، اسمحوا لي، أنا ممنون لكم، ممنون لمحبتكم. مين مانا الجامع يا مولينا؟ مش الأعضاء، مش الجالية، لا دولة عربية ولا أي واحد، ولا من الجالية اللبنانية والعراق والإسلامية بلد الجامع. أحبائي خلوني أكفي بس. أعزائي أحبائي أنا ممنون لفضلكم، وأنا غير قادر على شكركم وشكر مشاعركم الطيبة. أنا أعرف كيف تشعرون أنتم، ولكن أنا القرار اللي اتخذته ما كان قرار فجائي ولا عن غضب أو انفعال، أخذني وقت كثير لأصل إلى هذا القرار، واستشرت كثير من أحبائي وأصدقائي وأقربائي وأهلي، والكل كان رأيهم ما يلي. ما استشرت ناس يا سيد، وأستشير انتوا احبائي، وانتوا على عيني، انتوا على عيني وراسي، انتوا على عيني وراسي، انتوا على عيني وراسي، انتوا على عيني وراسي، انتوا على عيني وراسي. احبائي الله يخليكم بس خلوني اكفي، الله يخليكم خلي اكفي. صلوا على محمد وآل محمد. انا اتخذت قراري ايها الاعزاء،
قرار صعب جدا. انت عم تستشير الكل والكل رايهم بدك تكون بشيء. ما فيني حاج، ما فيني، ما فيني، ما فيني، ما فيني. ارجوكم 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 اترجاكم اعزائي، اترجاكم. أعزائي أرجوكم، أترجاكم، أترجاكم. لا تفضلوا أعزائي، أرجوكم شيخنا تفضلوا. الله يخليكم أحبائي، والله أنا عم أسمع لكم بس والله ما عاد قادر، والله ما عاد قادر، أعصابي عم تتعطل. يا اخوان والله مو قادر، ما عم اكذب عليكم، مو قادر، قدروا لي وضعي، ما قادر، ما قادر، ما اتحمل. لا تستبعدون بكره يصير معي هارت اتاك او سرطان، ما قادر، انا ما قادر يا اخوان، والله ما قادر. صار لي 18 سنه عم اتجرع الغصص والالام، خلص وصلت الى النهايه، خلص وصلت الى النهايه وما اقدر. لذلك اسمحوا لي اقول اخواني احبائي، انا اتخذت قراري وعارف شو قراري، قراري هو الاستقالة والتقدير للمركز. طبعا رحت أطلب بقاء فترة 3 أو 4 أشهر لأنظم أموري، أشوف لي محل، وفي نفس الوقت أعطي فرصة للإخوان في المركز الإسلامي أن يختاروا شخص آخر مناسب في محلي. وأنا على كل حال أشكر لكم محبتكم، أشكر ألطاف. طيب after I finish I need to pray. أحبائي خل نستعد لصلاة الجمعة، أعزائي خل نستعد لصلاة الجمعة، أعزائي خل نستعد لصلاة الجمعة، تأخرنا على الصلاة رجاء. بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. You want to say something حاجة؟ السلام عليكم. I ask you all to shut your phones off. Everybody shut your phone off. I will not speak while your phones are on. بسم الله الرحمن الرحيم. I'm speaking in the name of Fatima al-Zahra alayha salam, who where there was oppression with dhulam, she stood. I was there when he came 18 years ago. I was one of the people who asked him to come, me and my husband, so that a generation of my children could have what I had here at the Islamic Center of America. I speak to you, wallah, this is the truth before God. Not one person from here went to the airport to pick him up. Not one person raised a dime for his home. Not one. But we, the American-born generation of this Islamic Center, for whom this Islamic Center was built, we begged him to stay. We've watched him cry because of the pain. We have been with him for 18 years by his side, begging him in our garages and in our homes and in our basements, be patient, Sayyid Ma'alashi. Be patient. For our sake, be patient. We told his wife, his sons, his brothers, his parents, we will take care of him. We are not going to fail. If Sayyidina, you need to leave, we will leave with you. But the better thing to do, the better thing to do is we call for reform of the Board of Trustees of this Islamic Center of America. To the three board members, I will not mention your name. You are 3 to 5. If you think we do not know that you wrote the letters, we know. If you think I was not there when Hajja Manifi, Allah yarhamha, stood with me and Hajja Wanda Fayez, she brought a Quran to one of the board members, the one who's trying to dismantle this man for 18 years. She put her hand and she said, "Ihlif bil Quran." Before he decided to stay, that you will leave this man alone. He wouldn't take the oath.
And then she looked at me and she says, Najah, if he leaves, you leave. It's only four walls. This is one of the founders of the Islamic Center of America. They said it belongs to the Lebanese. I'm Lebanese. We have Lebanese American who are born and raised in this Islamic Center that can take over the leadership of this Islamic Center. We're going to lose the center. We're going to lose our imam. And we are going to lose a generation of Muslims. Not on my time. If you need to leave, we go. If you will stay, we must change. Wassalamu alaikum wa rahmatullah. لحظة بس لحظة بس لحظة بس لحظة إخواني السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. أنا أقول سيدنا لك في جدك أمير المؤمنين قدوة حسنة. أمير المؤمنين قام الإسلام على كتفه وكل شيء قدمه وضحى من أجل الإسلام، وإذا به في بيعة في السقيفة يغدر حقه و يصادر رأيه ويكون هكذا. لك في أمير المؤمنين قدوة حسنة. وحينما أمير المؤمنين طلب الناس منه أن يعود إلى الخلافة انصاع إلى أمر الناس. أقول له سيدنا ارجع إلى الناس والناس تحبك وتريدك. السلام عليكم جميعا. And give you some perspective. And this is a plea from my heart. I grew up in this mosque. Allah yarhamu Sheikh Shirli when he was alive. I would pray behind him as a 5-6-year-old and listen to his speeches in English. After he got sick, I don't even mention the names. This institution went through multiple imams, none of whom served our community, none of whom spoke in English. And I can tell you there is a generation of my friends who are lost, who are Muslim by name, who don't know how to pray, because this institution was unable to serve them. What will happen if Imam leaves us? I asked you, I stood up, I showed you my two daughters. What will become of them? The Sayyid, I went with him to Hajj. The Sayyid married you. When my daughters were born, he's the one that read the adhan and the iqama in their ears. And do you know where I met my wife? Here. Here at the mosque. At the Friday night English program. Where will our kids go? I challenge everybody not to leave. With all due respect to Hajj Najah, I love him. If he goes, that's not an option. We're not going anywhere because we built this place. That's right. We're not going anywhere because it's our money, not the board's money. This is our mosque, not their mosque. And this is our decision, our decision, not theirs. I am not leaving this mosque, and the Sayyid is not leaving this mosque. None of us are leaving. Those who don't like it, they leave. 3 years, 5 years ago, when we were painting this masjid on scaffolding and helping the good brother Harun who came over here, who was painting? Wasn't it us? Yes. Isn't it us? Yeah. When there's a shenanigan and we're carrying our loved ones, who's carrying them? The board or us? Us. Us. When we're fundraising, who's donating? The millions. Who? Us or the board? It's us. Whose mosque is it? Us. Whose imam is it? It's our imam. Our decision, second stage. Stand up.
I know we need to pray, but I keep praying from my head. God doesn't want to give us. We really can't have him leave. My daughter, who stood up, who are 5 and 7 years old, from all these young boys, look at them. Look at them, kids are crying. For what? For what? Don't do it for yourself. Do it for heaven's sake. I really thank you for your support, your love, your care changed. That I reciprocate. I love you as much as you love me. And I respect your wishes. But I told you sincerely from the bottom of my heart, I'm not exaggerating. I'm not trying to solicit support and sympathy from you. I'm being very, very, very honest. I reached my limit. Say if we are being honest as well. Okay, 1 second. I cannot move on anymore under these circumstances. The current circumstances. I am only in one situation. In one situation. And only in one situation I can continue if the entire board is dissolved. You got it! With the exception of the founding fathers, people who founded the center, people like Ali Baiz, Haji Hussein Al-Mur, Haji Bin Musa, Haji Muhammad Durfa, Haji Naim Sabhan, those people have the right to stay as board members. The rest, I believe, have to be changed. There could be some good members who are working now. They could be asked to come back. But I think the entire board has to be dissolved. The entire system has to be dissolved. The bylaws have to be dissolved. That's my condition statement. Anything other than that, smahouli, I need to leave. I'm being very honest with you. Salaam alaikum.